Alors, la première question, déclarer dans le classe programme une collection d'articles en stock. Cette collection doit être accessible partout. Donc, غنمشيو classe programme. وغادي نديكلاريو باش خاصها تكون public باش تكون accessible partout وتكون statique public statique. Alors, liste ديال les articles. Bien sûr, classe article كاينين في une autre collection غنسميوها article reçoit new list article. D'accord. Et je vais importer l'espace de nom ديال classe لأن حطيناها في واحد l'espace de nom différent. Voilà. Alors je vais faire la même chose ici. On double la question suivante. Écrire le code de la procédure qui s'exécute au chargement du formulaire qui permet de remplir la liste déroulante code article code ديال catégorie par les valeurs informatiques et bureautiques. Initialiser la zone de donc غادي نمشيو pas à pas. Donc غادي نرجعوا l'interface graphique. Alors l'interface graphique غادي نسد كلشي ونعاود نفتحو forme 1. Alors catégorie غنحيدو هادي وغنديروه combo box. Voilà. D'accord. Donc le form load, l'événement qui s'exécute au chargement du formulaire. Donc غادي نسميو بعد هاد الكومبو بوكس catégorie. Donc وغادي نبداو. دونك اول حاجه خصنا نمسحو الكومبو بوكس. دونك بوان items بوان clear وغنديرو ون اجوتي élément puisque عندنا juste deux éléments. d'accord. donc ممكن نديكلاريو في ان طابلو string cat on initialiser des tableaux les deux valeurs informatique ou bureautique وعاد ajouter d'un seul coup. d'accord. bon حنا عندنا دابا هنا غير جوج لي فالور ممكن تاجوتيهم ان alors الا كانوا بلوس من الاحسن اجوتيو نديروهم في ان طابلو. voilà comme ça c'est plus simple. d'accord. وغنجيبو هاد الطابلو هو الاول. Donc ça c'est la première question. La question deuxième point, initialiser la zone saisie le prix par 0. Donc txt prix.text reçoit 0. طبيعة الحال خصو يكون شنت كاركتير لأن text string. Désactiver la zone de saisie txt remise. Donc txt ديال remise puisque la cage est décochée خصنا désactiver باش enabled reçoit false. Voilà. Alors on résout la question suivante. Écrire le code de la procédure événementielle du bouton du case à cocher solde cb solde permettant d'activer ou désactiver. alors فاش نكليكي على article en solde il a coché la case خصني activer la zone de texte. il a décoché la case خصني décocher désactiver la zone de texte. donc l'événement qui se produit il y a checked changed quand vous cliquez sur une case à cocher. alors هذيك txt remise point enabled غادي نحطو فيها l'état checkbox point checked. donc الا كان checked كوشي يعني فيها ترو غادي نحطو هنا ترو غادي ناكتيفي التكست بوكس. الا كانت checked ديكوشي فيها يكون فيها فولس وغادي نحط فيها هنا فولس وغادي ديزاكتيفي. هذا ممكن ديرو تيست تا هو بالاف تا هو فيزا. écrire le code de la procédure qui permet de valider la remise. alors باش valider la remise خاص يكون vérifier la remise انه ما بين 0 et 100. d'accord. alors غنستعملو هنا pour la validation واحد l'error provider. d'accord. donc غنلقاو في les composants bien sûr. غنمشيو les composants ها هو ونزيدو واحد error provider pour afficher le message d'erreur. alors غنسميه ep1
d'accord. Alors la validation تنستعملوا l'événement validating هي le plus adéquat بالنسبه للفاليداسيون ديال لي دوني. الوغ باش الا كان شي ايرور تيزي غادي بطبيعه الحال غادي نقولوا ليه ما نخليوش الفوكس يخرج الكيرسور. Alors TXT remise, donc première des choses, il faut vérifier un utilisateur il a saisi quelque chose. Il ما كانش مكتب والو ما تنديرش الفاليداسيون. غنديكلاري واحد دوبل ار اللي نحط فيه الريميز. دونك من بعد تنفيريفي خاصو بعدا اول حاجه يكون دوبل. دونك دوبل بوين تراي بارز txt remise point text out r. alors الا كان ماشي دوبل دونك غنافيشي ليغور. دونك او بي 1.7 ايرور وغادي نعطيه نافيشي حدا التكست ديال ريميز ونقول ليه مثلا veuillez entrer une valeur numérique. d'accord. خاصها شي حاجه سي با غراف. الوغ else قبل ما ننسى الوغ بطبيعه الحال خاص ليوتيليزاتور ما يخرجش. دونك تستعمل e.cancel reçoit true. ديال البارامتر ايفينمونسيال اللي كاين هنا بيسكو هو اللي دو تيب cancel event arg. دونك chaque événement qu'elle est en cours de se déroulement donc se dérouler خاص ممكن هذه انجي ممكن ندير ليها لانيلاسيون ب e.cancel. الوغ else يعني راه دخل شي حاجه دوبل. الا دخل شي حاجه دوبل خاصني نفيريفي انها خاصها تكون ما بين 0 وتكون صغر او يساوي 100. الا كانت هذه راه صحيحه. الا كانت لا نيغاسيون ديالها يعني غلطه. دونك نبداو بليغور بحال ما درنا في الاول. الوغ الا كانت غلطه غادي نقول ليه عاوتاني واحد الميساج ديغور la remise est comprise entre 0 et 100. d'accord. وما نخليهش يخرج. الوغ دابا نشوفوا لي else. الوغ else يعني راه هنا الي كوريكت. دونك الا كان كوريكت غادي نافاسي ليغور. دونك يا اما تنستعمل كلير ايرور يا اما تندير فيها لو فيد. d'accord. la même chose donc هنايا الا ما كتب لينا والو حتى هي خصنا نمسحو ليرور باش ما تبقاش. d'accord. voilà et on a validé maintenant la saisie اللي كاين في الغوميس. alors ندوزو la question suivante. écrire le code de la procédure événementielle, bouton ajouter permettant vérifier tous les champs sont remplis, vérifier le code d'article entré par l'utilisateur n'existe pas dans la collection d'articles en stock, de créer un article renseigné par l'utilisateur, d'ajouter l'article en stock et de mettre à jour la grille. voilà. donc غنمشيو نديرو الكود ديال البوطون ajouter. دونك بروميير دي شوز خصنا نفيريفي ان لي شون كاملين خصو يكونوا عامرين. دونك غنبداو بلو كود بوين تكست يكون ديفيرون ديال لو فيد. ممكن تستعملوا string بوين نول اور امتي. alors puis désignation pareil. donc les champs كاملين. alors le prix بطبيعة الحال الا كان ما كانش فيد راه سيغمون ان فيه خاص يكون نديرو ليه تا هو الفاليداسيون لان يقدر يكون فيه فالور ايروني. باغ كونطخ بالنسبه للغوميز راه على حساب واش لاكاز اللي كوشي ولا. داكوغ. دونك هادو هما لي اوبليغاتوار. فوالا. دونك من بعد غادي نفيريفي ان نديرو واحد دوبل بي باش نفيريفي ان لو بري خاصو يكون دوبل. ولا كان دوبل غادي نحط لا سورتي في بي.
Voilà. D'accord. Alors maintenant, il est quand les données correctes, غادي نمشي vérifier واش le code existe pas ou non. Alors ممكن أن نكريي l'article عاد vérifier contains لأن déjà on a redéfini la méthode equals في الكلاس article. Sinon غنديرو recherche عادية هنايا في programme. Donc c'est l'occasion نعاودو نذكرو بهاد الrecherche. Donc public statique. Donc إلا لقينا l'article on va le retourner. Alors غنسميوها بطبيعة الحال إلا ملقيناش راه غادي نقولو أن rechercher par code. إلا ملقيناش غنروتورنيو نول وغادي نعطيه بطبيعة الحال لو كود اللي غادي نقلبو عليه. Alors نديرو recherche for each article A in article collection سمينا article opéré. Alors on va vérifier il est qu'un A égale A.code pardon égale le code qu'on a passé en paramètre. C'est qu'on a retrouvé l'article, on va le retourner il est كملنا la boucle, c'est-à-dire راه ما لقيناش l'article ما لقيناش هذاك الكود donc on va retourner nul. alors هذه هي اللي غادي نستعملو هنا غنديرو لها لابيل. دونك غنديكلاري واحد لارتيكل بطبيعة الحال عندها فالور دو روتور. alors article ما كاينش ليسباس دو نو هذاك الشيء علاش ما عطاهش لينا دونك غنامبورتي ليسباس دو نو ا وغندير ليها بطبيعة الحال هي ستاتيك وكاينه في الكلاس بروغرام. دونك غنبدا بسميت الكلاس عاد السميه ديال الميثود وغادي نعطيها لو كود. دونك لو كود راه هو اونتي دونك حتى هو غنديكلاريه لو كود هنايا int سي وغندير ليه حتى هو الفيريفيكاسيون وغنديرها ليه حدا هنايا int .try part باش يكونوا لي دوني كاملين صحاح. بطبيعة الحال هادي لي با مونسيوني في لا كيسيون text code text out c. فوالا دونك هو اللي غادي نعطيه هنا داك البارامتر اون فيريفي. alors الا كان سي différent de nul c'est que le code n'existe pas. Pardon, le code existe. Il est qu'un C différent. Il est qu'un A, pardon, différent de nul. A يعني لأن هاد recherche par code تترتوني nul إلا ما لقاش l'article. إلا لقاتو غترتوني شي حاجة كي هي différent de nul. alors غنقول ليه أن message box أن هذاك le code existe déjà. point show. alors cet article existe déjà. d'accord وغادي نافيشي l'article نروتور على لين وباش نافيشي غنستعملو هذيك تو سترينغ اللي درنا قبيله باش نافيشيو لي زانفورماسيون ديال l'article. d'accord alors else يعني راه il existe pas. à ce moment là on peut créer هذاك l'article a reçoit new article. alors là-dedans عندنا واحد الكونديسيون لان هذاك l'article سواء هو ارتيكل سواء الى ارتيكل اون سولت. دونك خاصني نفيريفي هذاك الكازا كوشي تشيك بوكس سولت. الوغ الا كان تشيكت نبداو ب نون كوشي. الا كان نون كوشي راه هو ارتيكل. الوغ الز راه ارتيكل اون سولت. الوغ الا كان ارتيكل دونك غادي نكري لارتيكل نيو ارتيكل. داكوغ وغادي initialiser donc هو الكود désignation txt désignation.text. alors من بعد لو بري درنا في بي والكاتيجوري هي اللي كاينه في الكومبو بوكس. كومبو بوكس ما عرفتش سميناها سي بي catégorie point text. voilà et on va l'ajouter programme point article add. دونك ما غاديش نستعملو الميثود اجوتي الاخرى لان الاخرى حطيناها في الكلاس كاتالوج. هنا في الكيسيون ما طلبوش منا نستعملو هذاك الكلاس كاتالوج. الوغ else يعني راه هو ارتيكل اون سولد. دونك ارتيكل اون سولد غادي نفيريفي واش الغوبيز اي ديفيرون ديال لو فيد. داكوغ ما غاديش نفيريفي واش هو هدوب لان الغوميز ديجا درنا ليه الفاليديتين. دونك الا ما كانش فيد سيغمون راه فيه كيكو شوز كي فاليد. داكوغ
الوغ الا كان فاليد غادي نكري دابا ارتيكل اون سولد. داكوغ دونك ممكن نستعمل ارتيكل ميم غوسوا، ولكن في نيو غنستعمل ارتيكل اون سولد. غنعطيه لي ميم بارامتر اون بلوس ديال الغوميز. دونك الغوميز غادي نكاستيوها. علاش؟ لان قلنا خصو يكون دوبل. داكوغ ما درناش تراي باز باش نعاودها عاوتاني، ديجا عارفين اوني سيغ ان فيه دوبل. داكوغ الوغ وهاد لارتيكل غادي ناجوتي، غنستعمل نفس الأ ديال قبيله، اجوتي الكوليكسيون بروغرام بوان ارتيكل بوان اد ا. فوالا الوغ إلز يعني راه خلى هداك لو شون خاوي، غنقول ليه ميساج بوكس تو سامبلومون veuillez entrer la remise. فوالا الوغ بقاتنا الالز الاولى. داكوغ الالز الاولى ان خلاه لي شون شي واحد في لي شون خاوي. دونك عاوتاني ميساج بوكس بوان شو veuillez remplir tous les champs. Voilà. Ok, donc voilà, c'est bon. بقاتنا حاجه وحده هي الميزاجور ديال الداتا جريد. داكوغ الداتا جريد فيو ديال الارتيكل. الوغ باش ما نعاودوهاش بزاف المرات غادي نخوي دون تو لي كا غادي نخوي الداتا جريد. نورمالمون حنا خصنا نخويو نعاودو نشارجيوها غير لا زاد الارتيكل بوان داتا سورس رسوا نول، ونعاودو نشارجيوها بوان داتا سورس رسوا بروغرام بوان ارتيكل. Et voilà. Alors, la dernière question, écrire le code de la procédure événementielle via le bouton fermé permettant de quitter l'application après un message de confirmation. Donc, يعني فاش quitter l'application نقول ليه êtes-vous sûr de vouloir quitter. Donc, حنا في البوطون بون هنا في بوطون fermé ما كايناش، ممكن نزيدوها. D'accord. Voilà. Donc غنديرو بوطون فيرمي، وهنا غادي نسميوها بوطون فيرمي. داكوغ الوغ في البوطون فيرمي غادي ندير الفورمولير كلوز. الوغ ماتنون في ليفينمون كي سو برودوي على فيرميتور دو لا فينيتر جو فيريفي واش هو باغي يسد باش نعرف ليه الميساج دو كونفيرماسيون. علاش؟ باش الا سد من فيرمي اولا من هنا من هاد فيرمي يعطينا نفس الريزولتا. دونك ليفينمون كي سو برودوي في لا فيرميتور لور دو لا فيرميتور قبل ما تسد هي الفورم كلوزي. نقلبوا على ديك الاف باش نلقاو الفورم كلوزين. دونك او كور دو لا فيرميتور كلوزيد يعني راه ديجا فيرمي ما بقى عندنا ما نديرو. الوغ غنافيشي ليه ميساج بوكس بوان شو. Alors غادي نقول ليه هذيك êtes-vous sûr de vouloir fermer etc. غنقول ليه في التيتر confirmation. alors غادي نزيدو واحد لي بوطون ميساج بوكس بوطون باش نسبيسيفي سنو سي بار ديفو تكون فيها غير اوكي، وميساج بوكس ايكون دو ميم ممكن نستعملو باش نقول ليه واش اكسكلاماسيون ولا كيستيون. داكوغ اولا ندير ليه افيرتيسمون ميم باش تسمع هذيك البيب. فوالا بارك هادشي. دونك الى جاوبنا نو دونك ديال غريزيول بوان دونك هو يا اما يدير يس يا اما يدير وي يا اما نو. alors non c'est-à-dire qu'il veut pas تنقول لي êtes-vous sûr de vouloir quitter تيقول لي نو دونك ما خصنيش نخرج ليه. دونك تندير او بوان كانسل غوسوا ترو. داكوغ دونك هادشي اللي قلنا على
les événements les يصيروا ب ing au présent au cours de la fermeture. Donc elle est de forme closing event arc. Et voilà, c'est tout. Merci.